دبلوماسية مع سفير فرحات مهني الماك وحنا ما على بالناش. اذا كان وزير الخارجية العمامره يعرف، ورئيس الحكومة يعرف، وتبون يعرف، والناس كل على بالها باللي القنصل الجزائري في بروكسل استقبل سفير فرحات مهنا الماك، فهمونا باش هكذا. انا راني عايش دوكا، راني في اوروبا، نطلع لباريس نروح نسقاو انا وفرحات نقولوا اسمح لي انا كنت غلط، الحكومة تاعك ولا نظام الحكومة تاع فرحات. انا غدوه اذا كان الدولة على بالها باللي القنصل العام راهو استقبل سفير فرحات مهنا في بروكسل وسمحوا له، قالوا OK استقبلوا، انا غدوه نروح نطلب من فرحات مهنا، نعتذر منه ونطلب منه يعطيني جواز السفر تاع القبيل، ندخل لحكومة الاخر نقول له عيني ناطق رسمي في حكومة فرحات مهني. انا غدوه نطلبها على المباشر، نقول له فرحات مهني اذا كان القنصل الجزائري استقبل السفير تاعك بعلم السلطات الجزائرية، انا نطلب رسميا على المباشر الانضمام الى حكومة فرحات مهني الماك، واعتذر عن كل كلمة قلتها، اسمحوا لي انا غلطت. اذا كان الدولة ما على بالهاش، مصالح الدولة، وزير الخارجية العمامره ورئيس الحكومة ورئيس الجمهورية ما على بالهمش باللي كماس ابراهيم راه استقبل سفير دولة وحكومة الماك، اذا يتخذوا الاجراءات اللازمة. هذا راهو ورا هذا تاع الكماس، هذا راهو سفير الماك في بروكسل، وهذا يا القنصل اللي راه الطويل، هذا يا اللي راه مسمى العلم الجزائري، هذا راهو القنصل العام الجزائري في بروكسل. وقد بلغنا، إذا ما على بالكمش أنا بلغنا. معليش نخدم شوية تحاليل في الفيديو هيك، عاد نخدم شوية في التحاليلكم. تورا دار يحكي هيا باش فدينا سعيد بن سديرة يتصور كلش خدم نتاع الرئيس bien sûr، هادي الرئيس نساين واكا bon l'affaire لي راك toute façon mais تورا تودو على غروان. ايوا علوي تورا les كادياس la preuve سلام ما الا نكون les كادياس اللي vendus ديال سنيناتي كل ويدي شو كنا تا c'est la preuve فلو عاد نظري bon. فرحات مهني بدا به كل ما يروح بروكسل تغمي مدن تطرف تتصور y a pas de problème، بالك الا تاع حبيبيس بالك الا mais ابراهيم consul général de بروك algérien de بروكسل سناف y a pas de problème. la photo كيظهر le 1 نوفمبر، le 1 نوفمبر كي قاعدين يتظهر la photo ياكي voilà. la photo ياكي يروح هو كيروح هكذا makiste، يروح ك algérien algérianiste، يروح هكذا makiste، وبعد نتا ذا makiste نعمل شي ذا makiste وناس شغليس وتقرا ذا makiste وتقرا ماشي ذا makiste. يروح le 1 نوفمبر من الناس الحفلة ديال ال consulat يروح donc يروح غادي الناس algérianistes voilà. اما تصورك صوره كل فرحات يسعى واش خدمك فرحات، فرحات نزرا يسعى كلشي، يسعى المبعوث الخاص للاتحاد الاوروبي نسنيتناك ماشي نسنيتنياك voilà. و de toute façon غاتيني سعيد بن سدير هو خلي الدولة تاخذ الاجراءات تاعها، وممكن نخدم كان تحاليل يعني دي مشطح دي مشطح كان نخدم وحشمه نديرو مقريس أصنع ديتا كي juste كان كي بن سدير انا بغيت كان ولات كان في مشغول أصنع ديتا بليت كان نعدي دبليت أصنع كوتين أد نوغال مع دادي ويظن سروال أد نوغال مع دادي bon معليش. كانت صبحة كي أمقجون، كانت صبحة كي أمقجون يرقم حميدك سيدنا كيني يا عمي روشو يجيون يقول مقجون. mais الحمد لله الحمد لله سلاح قاع كي كريم عندها ديزابلي تساعد لي فو كونت سوسيد والد يمكن يساعد غير فو كونت انا ما انا ما اما اما لو جوست كي تشعنك انا كواليخ سينو زعما كواليخ باش تكريا فو كونت تخدم تكريا فو كونت ايتو شو تحسب الوقت نكوس على الوقت. voilà تولي غادي يجوز مع دوالي عندي charge publique تولي على ال live قرقزن. الحمد لله مي صوضا لمي يكسوض على الارموار، سوضاكو فريجيدير، سوضاك فتحت بوزو فريجيدير، سوضاك فتحت الارموار، سوضاك تنتي داك وشي شو تجي دار قريب تبرد ادوات تمطوطيك انت دوار قريب تلحق دار دين تزعف شي الغش نغيكس اكتشف راسك شوي فوالا. بعد وضع شو لنا كنا بلوزون شوية كنا بس هذا بلوزون لي فوايو نقدر لي فوايو نقدر نصدم قران لي فوايو خدمنا لا شو تخدموا لي فوايو تاع سنة الفيسبوك تاع سنة الخدمة نسن إذا سنتيني وخدم غيره يتوقع وخدم دارا كاين يخدم على البيزنس سنة شوية دوالة سخام. يا الحمد لله ميت فرنسي كوزين تا سكيرو صالو لا شومبر ساكي دو بحري باسكو زاد يغار الزهايمر يغار يكفى ساكي سي كوزين تيروح على شومبر يروح على صالو باسكو انت ديسير قنا خمسة باسكو انت تمطوس ساكي اركز يفغ يخدم سي جور دو ماتان نتسد ديال تمطوس قيم ديك خام فوالا. الناس كيخدم على البيزنس، البيزنس اللي تخدمو سنة شوية دوار السخان زريع البيزنس هو الراويك البيزنس سويس سويس نتمودو يوراويك وين تمودو الفرونسي يوراويك وراويك سويس تبزنيز وساعات تبزنيز نيضا لا تصغي ما ظفر كباس تقيم ظفر كباس دوار السخان دو زور دو طون سينا سنة سوايع عطكم ظفر كباس دوار فوالا. تورد تهضر في ملكة معتوب أو تما ملكة قريك مزال ساعة اللي فو كونتي دوالير جو بونس با ملكة معتوب دوالي مخامج مخشيني تهضر في لاكانيوت منظرها شوية كان نكريد الفو كونت باش كنسخسر لاكانيوت خاصك نجمع 6000 أورو من بعد شو تخدم غدا تستعمر تستعمر لا فامي ما تبس لا كانوا اثنين هنا كنت تخدم لا مي با داكر ما والو جمعت مليون دورو ما علبهمش بيك وتستعمر لا راهم تهضر ضد فوسيرم ناس بلي كون كواش كاع دي ميساج يوسيرم سعيد بن سدير عاود غير شوية كان تخرب الله كل صار ربي فلا سمات على دينير باش نعطيك اسيرم اوبليي يضلي كان قال لي كومونتير جد داراي ملكه معتوب لي كومونتير داك روري يمي واك بلوكير تجيخك يا قشون نا كتبها ولا هذا كتبها غا ما تورد تاخذات من تمطوطيك الارموار من مطوطيك تدفع كان ولا شوية نزدخ نستبع 10 ولا عكس على القاضي بارد. شوفوا يا رخيص كتدينا كان على المباشر كنقارنكني لو كان حغرة يعني لو كان حغرة توشاك مديح جا تفرض مع صباح ربي جا تفرض مع صباح ربي اتقيمض اتقيمض اكن تهرس كان غاشي وزعما تساعد على الفيديو هذاك زعما راه امبوسيبل باسكو وكان تساعدو ما 2 3 مينوت هكا ولا ديك الطياحه تما تساعدك تريبوندي على حساب لي فيديو واش بطيح راه تقيم لك ولا ساكيه زكا اصلا روح الله يبارك ديني خاطر الطيحه يدوك لي كروحن داتني دي برا درواني اللي كان داتني وقعدني تشكي راك انا داتني وقعد ما تسوالي تصرصال ثيوسا داتي داتي تسيري داتن ميم دوكا كي قلنا كون كاساس ندخل داك نزكا كلاس ندخل نزكا شحال بوكا يروح شحال بوكا يدير شاتنا صبرا دروين وخنوي الحباب وخنوي هكا مع الخاطر فلاس ناكل يولي تيجي دار انا كشيني قلهان يولي نعرف لايف ديجا سمع ورقة ديالك تسمع داكشي قلهان اخمج انسان في التاريخ ماشي يعني في التاريخ الامازيغي يعني تاريخ تاع لي زاني اسم التاريخ الامازيغي يعني زعما شحال هاك السنين قريب 3000 اخمج الانسان الدولة ساعة ديوت la vidéo enregistrement ينو تمزت تدور يا غير عامل تسوفر الفال هضرة في زيطوط شي هوي هضرة.